تے سیداں، مولا امام حسین گواہ ہے، ملنگ تہاݙے ضلع دا ہے، اے وی گواہی ݙیسی۔ میں 21 رجب کوں مولا امام حسین دی پھڑی وچھیندا پیاں، جیندے وچ مومناں کیتے لنگر کٹھا کریندا رہنا۔ تساں مومناں کنوں اے اوندی نیاز منگیم جئیں نانے دا ادھار نہیں کھڑایا، اللہ دا نہیں کھڑایا، انشاءاللہ تہاݙا ساݙے نہ کھڑیسی۔ مولا امام حسین تہاکوں ٻہوں ݙیوے۔ پردے داراں کوں وی اپیل ہے، تساں وی لنگر پاک دی نیاز کٹھی کر کے ٻاہر بھیڄ ݙیو، پاک سائیں تہاݙے پردے سلامت رکھے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ ولایت، حسینیت، یزیدیت، مولا علی دے قاتل تے لعنت، پاک سائیں دے دشمناں تے لعنت، نعرہ حیدری۔ التماس دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اللہم سخر لی فی قلوبہم بنی آدم بحق خاتم حضرت سلیمان بن داؤد علیہ السلام۔ اجورنا و اجورکم بمصائب الحسین علیہ السلام۔ رب صل علی محمد و آل محمد، عجل فرج آل محمد۔ اللہم صل علی محمد و آل محمد، بآواز بلند صلوات۔ صلوات دا پڑھݨ عظیم عبادت ہے، میرے واسطے ڈھیر سارے تشریف فرماؤ، سارے صاحبان مل کے صلوات پڑھو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ تہاݙے اور میرے اٹھویں بادشاہ دا فرمان ہے کہ جیڑھا بندہ ساݙی ذات تے خلوص نیت دے نال درود پڑھدے، اوندے کبیرہ صغیرہ گناہ معاف ہو ویندے ہن۔ مل کے صلوات پڑھو۔ 12ویں آقا دی جلد آمد اور سلامتی واسطے ہی خندہ پیشانی نال صلوات پڑھو سارے۔ اللہم۔ تہاݙی زندگی اندر راز ہوون۔ اپݨی مجلس دی ابتدا شان حسین دیاں چار سطراں توں کرݨا چاہنا۔ ہے نا توجہ بابا؟ تہاݙی زندگی دراز ہووے۔ کل انبیاء کی وفا کو حسین کہتے ہیں۔ جیڑھے حسینی ٻیٹھے ہو، جیڑھے ماتمی ٻیٹھے ہو، کل انبیاء کی وفا کو حسین کہتے ہیں اور خدا کی خاص ادا کو حسین کہتے ہیں۔ میں پیادہ یزید نام ہے دنیا کی کل نجاست کا، طہارتوں کے خدا کو حسین کہتے ہیں۔ یا علی، یا علی۔ تہاݙی زندگی دراز ہووے، میرے فضائل دی نوکری ہو ڳئی۔ فقط 2 منٹ دی ڳل سݨو، اس دے بعد میں ہک رباعی پڑھ کے، اس دے بعد ذکر مصائب۔ میرے بعد میرے بزرگ چاچا اسلم کھچی صاحب، مالک انہاں دا سایہ ساݙے سر تے قائم و دائم رکھے۔ مالک دے بہت ہی معذور نظر مداح خوان۔ میرے سامݨے سارے نمازی ٻیٹھے ہو۔ ترے افضل کچھی آلو ہک جگہ تے کٹھے ہوئے۔ کیڑھے کیڑھے؟ کائنات دی عبادتیں چوں نماز افضل ہے، جنہاں دی توجہ میرے آلے پاسے۔ کائنات دی مساجد چوں مسجد نبوی افضل ہے۔ 1.25 لکھ نبیاں توں تہاݙا اور میرا نبی محمد مصطفیٰ افضل ہے۔ اے ترے ہک جگہ تے کٹھے ہوئے۔ کیویں؟ مسجد نبوی نماز پڑھیندی پئی ہے، پڑھاوݨ والا عام نبی نہیں، او نبی ہے جیندے سر تے اللہ نے 1.25 لکھ نبیاں دی سرداری دی دستار رکھی ہے۔ ادوں نماز شروع ہوئی ہے، گھر اچ ٻیٹھے تہاݙے اور میرے پیشوا حسین دا ارادہ بݨیا ہے جو اڄ میں لوکاں ݙساواں نماز اور میں حسین دا پیار کتنا ہے۔ تہاݙی زندگی دراز ہووے یار۔ یا علی۔ حسین بادشاہ نوں کسے آکھیا نہیں، کسے سمجھایا نہیں۔ سرکار اپݨی مرضی نال ٹرے، صفاں عبور کرݨیاں شروع کیتیاں۔ شاعر نے بڑی سوہݨی منظر کشی کیتی ہے۔ جیویں سرکار صفاں عبور کریندے پئے ہن نا، انہاں لکھیا، سر مبارک تاں سجدے اندر، نماز سرور پڑھا رہے تھے۔ جیڑھے نمازی ٻیٹھے ہو یار، تہاتے تاں واجب ہے ٻولݨا۔ ہتھ بلند کر کے بھائی، حیدری۔ سر مبارک تو سجدے اندر، نماز سرور پڑھا رہے تھے۔ حضور آگے، صحابہ پیچھے، کر فرض اپنا ادا رہے تھے۔ او آہدن ماحول ایسے میں مسکراتے ہوئے وہ شبیر آ رہے تھے۔ حسین پشت نبی پہ بیٹھے، یہ کل جہاں کو دکھا رہے تھے۔ کیڑھی ڳل؟ پیے گا کوثر، ملے گی جنت، اسی کو محشر میں چین ہوگا، اور نماز اس کی قبول ہوگی کہ جس کے دل میں حسین ہوگا۔ نوکیلے پتھر پہاڑاں دے، رہی ٹردی بھیݨ رضا دی۔ کچھے آلو، جیندا کوئی نہیں وارث نال اپݨے، ہک دائی ہک ذات خدا دی۔ جی میں ہزار دفعہ آکھاں، ایہ کوئی تاں دیر لڳدی ہے۔ میݙے سامݨے کچھی دے قدردان لوگ تشریف فرما ہو۔ میں ہزار دفعہ آکھاں، نوکیلے پتھر پہاڑاں دے، رہی ٹردی بھیݨ رضا دی۔ جیندا کوئی نائی وارث نال اپݨے، ہک دائی ہک ذات خدا دی۔ رو رو کے آہدی ہئی، کوئی مل پوندا خراسان دا وسدا، پچھ گھناں ہا خبر بھرا دی۔ رووݨ آلو، جیڑھی تھک کے قم وچ مر ڳئی اے، ہئی بھیݨ امام رضا دی۔ مرحبا، مرحبا۔ میں تاں آکھیا تھکے ٻیٹھے ہوسے۔ جی بابا، میں ہزار دفعہ آکھاں، کوئی مل پوندا خراسان دا وسدا، پچھ گھناں ہا خبر بھرا دی۔ جیڑھی تھک کے قم وچ مر ڳئی اے، ہئی بھیݨ امام رضا دی۔ قدردان لوگ میݙے سامݨے ہو۔ بابا ناصر شاہ منگووال والے اے مضمون جس ترتیب نال پڑھدے رہندے ہن، سارا مضمون تاں میں نہیں پڑھݨا، فقط چند جملے قدردان لوگ ویکھ کے۔ او پڑھدے ہوندے ہن کہ اللہ دی اس پوری کائنات اچ، چاچا ذوالقرنین، پنج بھیݨاں ایسیاں گزریاں جنہاں بھراواں دی محبت اچ سفر کیتے ہن۔ پہلی بھیݨ ہے جناب موسیٰ نبی دی۔ جݙاں اللہ دا حکم آیا نا جناب موسیٰ دی والدہ نوں جو پتر نوں صندوق اچ بند کر کے دریا نیل دے حوالے کر، اللہ دا حکم من کے ماء پتر نوں دریا دے حوالے کر کے گھر ٹر پئی۔ بھیݨ دریا دے کنارے تے بھرا دی محبت اچ 11 میل ٹری ہے۔ جنہاں ہے کیتی ہے، شالا اپݨے کہیں غم اچ نہ رہوو۔ اے پہلی بھیݨ ہے۔ ݙوجھی بھیݨ ہے جناب یوسف نبی دی، جیڑھی بھرا نوں ملݨ واسطے مصر ڳئی ہے۔ ضلع کلو تیجھی بھیݨ عام بی بی نہیں، عالمہ غیر معلمہ۔ جناب عالیہ، جݙاں حسین 28 رجب تیاری کیتی ہے نا، انج برقع میݙی سیݨ سر تے رکھیا ہے۔ حسین دے کول آ کے آہدی، حسین جن تے توں ویسیں میں عالیہ تیݙے نال آساں۔ مرحبا بھئی مرحبا، بڑے درداں والے لوگ ہو۔ بی بی آہدی، حسین توں تاں ڄاݨدا ہیں، میں ہک لحظہ تینوں ویکھاں نہیں، مینوں آرام نہیں آندا۔ رووݨ آلے لوگو، تریجھی بھیݨ، جیندی عمر تھوڑی تے دکھ ڈھیر، اس بی بی بھرا سجاد دے نال آزاد نہیں، پابند ہو کے سفر کیتا۔ اور تاریخ آہدی ہے، جݙاں رستے اچ قافلہ ٻہندا ہئی نا، میݙی سیݨ بھرا دے کول آندی ہئی، رو رو کے آہدی آندی، پیر ودھا، میں تیرے پیر اچوں کنڈے کڈھاں، میݙا نفیس مزاج ویرݨ۔ میں مقصد تے آوݨ چاہناں، مضمون لمبا نہیں کرݨا چاہندا۔ پنجویں بھیݨ ہے جناب رضا بادشاہ دی، بغداد دے قیدی دی دھی ہے۔ میں ناں کوشش کرینداں منبر تے نہیں چیندا، جیندا لقب ہے کریمہ اہل بیت۔ ہر مومن معصوم قم سیݨ دے ناں نال ڄاݨدا ہے۔ کچھی آلو ݙساواں، بھرا دی محبت اچ کتنا ٹری ہے۔ مینوں اس پاک منبر دی قسم ہے، رضا دی بھیݨ بھرا دی محبت اچ 1600 میل ٹری ہے۔ ہائے کرݨ والے، مینوں امید ہی نہیں آئی۔ کچھی آلو جیویں تساں جملہ سݨے، میں بابا ہزار دفعہ آکھاں، 1600 میل ٹری ہے۔ جی، جی۔ جی، میں بسم اللہ کراں۔ بابر پئے فرمیندن، میں چار دفعہ دا زوار ہاں۔ قم دے او پہاڑ ہن جتھاں مرد سفر نہیں کر سڳدا۔ اللہ ڄاݨے موسیٰ کاظم دی دھی کیویں لاہیاں تے چاڑھیاں تے ٹردی رہی ہے۔ مرحبا، مرحبا۔ عرب دا ریگستانی علاقہ عبور کر کے نا، جݙاں ایران دے پہاڑ شروع ہوئن، سواری رستے تے مر ڳئی۔ دائی نوں میݙی سیݨ آہدی ہے، اے سامݨے پہاڑی عبور کر کے پتہ کرینے متاں اس دے اڳے کوئی آبادی ہووے۔ ہݨ میݙیاں سیݨ نے دائی نوں نال لا کے پہاڑ تے چڑھݨا شروع کیتا ہے۔ اللہ ڄاݨے میں جملہ سمجھا لیساں یا نہیں۔ ہو قدردان اس علاقے نے، پہاڑ تے چڑھدے، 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 جدے چوٹی تے پہنچی نا رضا دی بھیݨ، اللہ ڄاݨے میݙی سیݨ نوں کوئی خیال جو آیا نا تے میݙی سیݨ دے ہتھ چھٹے نا۔ رووݨ آلو، واپس اتھائیں آئی ہے جتھوں چڑھݨا شروع کیتا اس۔ اس ویلے خراسان دا منہ کر کے آہدی ہے، رضا، ہݨ میں تھک پئی ہاں۔ مرحبا، العظمت للہ، الحمدللہ۔ بڑی سوہݨی مکاݨ ہو ڳئی۔ ہک پہاڑ دی چوٹی تے چڑھدے چڑھدے دائی ویݨ کر کے آہدی، رضا دی بھیݨ، اس علاقے دے لوگ حیواناں نوں پہاڑاں تے ذبح کردن۔ بی بی آہدی، کیوں؟ دائی آہدی، جیڑھے پتھر تے دید کرینی آں نا، مینوں خون نظر آندا ہے۔ ویݨ کر کے میݙی سیݨ آہدی، کہیں حیوان دا نہیں، میں غریب دے پیراں دیاں تلیاں دا خون ہے۔ مرحبا۔ ذکر دے وارث میرے سردار بابا الیاس شاہ تشریف لے، مالک زندگی دراز فرماوے۔ بی بی آہدی، کہیں حیوان دا نہیں، میں غریب دے پیراں دیاں تلیاں دا خون ہے۔ پہاڑی دے دامن نال آ کے ٻیٹھی، رو کے آہدی، دائی او سامݨے چورستے تے ونڄ، کوئی ایرانی ملے، اوندے کولوں پچھ جو اتھوں خراسان کتنا دور ہے۔ میں ڈھیر سارا مضمون چھوڑ ݙتا ہے۔ دائی برقع سر تے رکھ کے چورستے تے آئی ہے۔ لحظے دے بعد ہک ایرانی ظاہر ہویا ہے۔ دائی کنڈ کر کے سلام ݙتا ہے۔ ایرانی اکھاں تے ہتھ ݙے کے سلام دا جواب ݙتا ہے۔ تے ویݨ کر کے آہدے، پردہ دار، کیڑھی مجبوری بݨی ہے جو میں غیر محرم نوں سلام ودی کرینی ایں؟ مرحبا بھئی مرحبا، تہاݙی سمجھ توں صدقے۔ دائی آہدی، ایرانی توں علاقے دا وسدا ہیں، اساں مسافر پردیسی لوگ ہاں، تیرے کولوں پچھݨ آئی ہاں جو اتھوں خراسان کتنا دور ہے۔ ہݨ اس بندے تے ہائے کرݨا واجب ہے جیندے دل اچ قبر حسین ہے۔ رووݨ آلیو، جݙاں ایرانی پچھے نا جو پردہ دار توں پیدل ہیں یا کوئی سواری؟ بی بی آہدی، میں سچیاں دی کنیز ہاں، جھوٹ نہ ٻولیندی۔ سواری موجود ہئی، اوکھے راہ ہن، سواری مر ڳئی ہے۔ اس ویلے ایرانی ویݨ کر کے آہدے، پردہ دار، اپݨی قسمت نوں آکھ اڄاں خراسان 600 میل دور ہے۔ رووݨ آلیو، 600 میل دا نام آیا ہے۔ دائی دوڑ کے آئی ہے اوں جا تے جیں جا تے رضا دی بھیݨ ٻیٹھی ہئی۔ انجے ویݨ کر کے آہدی، بھیݨ رضا دی بھرا نوں نہ مل سڳدی۔ بی بی آہدی، کیوں؟ دائی آہدی، خراسان 600 میل دور ہے۔ رووݨ آلیو، اس ویلے بی بی آہدی، اماں اڄاں تے ایرانی رستے تے کھڑا ہے۔ دوبارہ اس کول لڳی ونڄ، اوندے کول پچھ آ جو اتھوں قم کتنا دور ہے۔ رووݨ آلیو، قم دا نام ہے، دائی آہدی ہے، میں مر ونڄاں، قم کون رہندے؟ بی بی رو کے آہدی ہے، جݙاں وطن توں ٹریا ہئی نا میݙا ویر رضا، مینوں آکھیا ہس، مینوں ملݨ آوݨا ہووی، قم لڳی آویں۔ تینوں غسل ہی مل پوسی، کفن ہی مل پوسی۔ بی بی آہدی، ہݨ مینوں بھرا ملے نہ ملے، مینوں کفن دی امید لڳ ویسی۔ ایرانی آکھے، قم صرف 35 میل دور ہے۔ میں نہیں پڑھدا، بی بی کیویں قاصد گھلیا۔ بس پیغام ملے قم دے مومن موسیٰ بن خزرج نوں جو تہاݙے شہر دے ٻاہر رضا دی بھیݨ آئی ٻیٹھی ہے۔ قم والے لوگ رضا دی موت دا سوگ ودے منیندے ہن، کالے لباس ہن، وال کھلے ہوئے ہن۔ رووݨ آلیو، جݙاں موسیٰ نوں پتہ لڳے نا جو رضا دی بھیݨ بھرا نوں ملݨ آئی ہے، ہݨ موسیٰ دی کیڑھی حالت ہے؟ عمامہ کھل کے ڳل اچ آ ڳیا ہے۔ قم دیاں ڳلیاں اچ دوڑݨ شروع کیتا ہے تے رو رو کے ودا آہدا آندا ہے، او قم والے، اللہ دے ناں تے کالے لباس لاہو چا۔ کوئی بندہ ہائے رضا دے ویݨ نہ کرے۔ اے قم والے آہدن، دنیا توں ٹرے اٹھواں امام، اساں ماتم نہ کرائیں؟ موسیٰ آہدے، تہانوں نہیں پتہ، اسے غریب دی بھیݨ بھرا نوں ملݨ تہاݙے شہر دے ٻاہر آئی ٻیٹھی ہے۔ ہو سڳدا ہے متاں بھرا دی موت دا سݨ کے مرݨ توں پہلے، جی بابا، میں ہزار دفعہ آکھاں۔ موسیٰ آہدے، میریاں دھیاں، میریاں بھیݨاں، جلدی کرو، پھلاں دیاں ٹوکریاں چاؤ، پردے دا اہتمام کرو۔ اس انداز دے نال رضا دی بھیݨ دا استقبال کرو جو زمانے نوں پتہ لڳے، اے شام نہیں، اے قم ہے۔ ہائے میں صدقے، زمانے نوں پتہ لڳے، جیڑھا کوئی شریف زادی کہیں دے شہر آندی ہے، انہاں نوں پتھر نہیں مریندے۔ بس اوکھی یا سوکھی پہنچ ڳئی موسیٰ دے گھر۔ 17 دن میݙی سیݨ مہمان رہی۔ 17واں دن قیامت بھریا دن۔ قم دے مضافات دی وسدی ہک عورت ہے، 5-7 سال دی ٻچی نوں نال لا کے ٹر پئی۔ تساں جھولیاں پھلاؤ، میں ویݨ شروع پیا کرینداں۔ ٻچی رستے اچ پچھدی آندی ہے، اماں کن پئے ویندے ہیں؟ ماں آہدی، موسیٰ مومن دے گھر۔ کیوں پئے ویندے ہیں؟ ماں آہدی، ساݙا اٹھواں امام ہئی، جیندا ناں رضا ہئی۔ اونوں زہر مل ڳئی ہے، اوندی بھیݨ موسیٰ دے گھر مکاݨ جھلݨ آئی ٻیٹھی ہے، میں مکاݨ ݙیوݨ پئی ویندی ہاں۔ ہݨ ٻچی ڳل سݨ کے رستے اچ سچیندی آئی ہے جو قم دیاں ڳلیاں اچ قیامت دا منظر ہوسی، عورتاں دے وال کھلے ہوئے ہوسن، ہر پاسے ہائے رضا دے ویݨ بلند ہوسن۔ ممبر گواہ ہے، جݙاں ٻچی موسیٰ دی حویلی آئی ہے نا، ٻچی کے ݙٹھے، کوئی بی بی روندی نہیں ٻیٹھی، کہیں بی بی دے کھلے ہوئے وال کوئی نہیں، کہیں بی بی the لباس سیاہ کوئی نہیں۔ ٻچی دوڑ کے ونڄ کے ماں دا دامن نپے۔ ہکل مار کے آہدی، اماں، اڄاں مکاݨ نہ ݙیویں۔ ماء آہدی اے، کیوں میݙا لال؟ ٻچی آہدی، اماں، رضا مریا، انہاں عورتاں دے کالے کپڑے ہوون ہا۔ اماں، انہاں دے سراں اچ خاک ہووے ہا، ہر پاسے ہائے رضا دے ویݨ بلند ہوون ہا۔ او کچھی آلیاں، او تیر او ہئی جیڑھا کمان اچوں نکل ڳیا ہئی۔ رضا دی موت دا ہر کہیں سݨیے، جیویں بستر تے بھیݨ سݨیے، انج کہیں نہیں سݨیا۔ انج تلیاں ٹیک کے میݙی سیݨ اٹھی ہے۔ ٻچی نوں آ کے میݙی سیݨ ہاں نال لائے، سر تے بوسہ ݙے کے آہدی، مینوں ݙسا، کیڑھے رضا نوں زہر ملی ہے؟ مرحبا بھائی، مرحبا۔ آواز آندی، مینوں ݙسا، کیڑھے رضا نوں زہر ملی ہے؟ جݙاں پتہ لڳیا جو میݙا ویر دنیا توں ٹر ڳیا ہے، انج کر کے میݙی سیݨ نے ݙوہیں سر تے رکھے ن، خراسان والے پاسے منہ کیتا ہے، ویݨ کر کے آہدی، رضا جے ٹرݨا ای ہاوی تاں بھیݨ نوں تاں آوݨ ݙیویں ہا۔ رضا، میں تیݙی محبت اچ 1600 میل دا پندھ کر آئی ہاں۔ ویݨ کریندے کریندے میݙی سیݨ زمین تے جھݨی ہے، روح پرواز کر ڳئے۔ ہݨ موسیٰ دی بیوی ویݨ کر کے آہدی ہے، او قم دیاں وسدیاں، ہݨ پابندیاں ختم۔ آہدی ہے، جیندا دل ہے انج ویݨ کر کے رو، رضا دی بھیݨ دنیا توں ٹر ڳئی ہے۔ کچھی آلیو، تقریباً ایہو ٹائم ہئی جݙاں قم دیاں وسدیاں میݙی سیݨ نوں غسل ݙتا، کفن پوایا، قم دے لوک میݙی سیݨ دا جنازہ چایا۔ جݙاں قبرستان پہنچن، کھٹی کھٹائی قبر ملی۔ قم والے لوکاں ارادہ کیتے جو میت نوں قبر اچ لہیندے ہیں۔ یا موسیٰ ویݨ کر کے آہدے، ہتھ نہ لاؤ، تساں غیر محرم ہو، اے بتول دی دھی ہے۔ آواز آندی ہے، رضا دی بھیݨ ہے، بغداد دے قیدی دی دھی ہے۔ ہک لحظہ انتظار کرو، میں ایندے وارثاں دے ناں ہکل مرینداں۔ قم والے آہدن، موسیٰ بھل نہیں، جیڑھے رل کے مر ویندن، انہاں دا کوئی نہیں آندا۔ موسیٰ آہدے، ہک لحظہ انتظار کرو۔ او رووݨ آلے، موسیٰ پہاڑ دی چوٹی تے آ کے چڑھیا ہے۔ عمامہ کھول کے ڳل اچ پایا ہے۔ خراسان والے پاسے منہ کیتا ہے۔ ہکل مار کے آہدے، رضا بھیݨ مر ڳئی ہے۔ او رووݨ آلے، وجہ موسیٰ سݙیندا کھڑا ہئی، قم دے قبرستان اچ پہلا ویݨ آیا ہے، ہٹ ونڄو، میں محمد آ ڳیا۔ وت آواز آئی ہے، میں علی ہاں، میں حسن ہاں، میں حسین ہاں، میں شام دا قیدی ہاں۔ وت آواز آئی ہے، میں محمد باقر ہاں، میں جعفر صادق ہاں۔ او ماتمی عزادارو، وت کڑیاں دا چھݨکار آیا ہے۔ ہولے ہولے آواز آئی، ہٹ ونڄو، میں بغداد دا قیدی ہاں۔ مرحبا بھائی، مرحبا۔ ہݨ میرا تہاݙے تے سوال ہے، سارے جو آئن، میݙی سیݨ کہیں نال ٻولی ہے یا کوئی نہ؟ اللہ گواہ ہے، اداں ٻولی ہے جݙاں آواز آئی ہے، اکھ کھول، میں رضا، رضا دا ناں آئی، میݙی سیݨ دا میت ہل ڳیا ہے۔ میݙے امام ارادہ کیتا جو بھیݨ دا سر چماں۔ بی بی ویݨ کر کے آہدی ہے، رضا، سر چمݨ تاں نانا تے دادا آئے کھڑے ہن۔ رضا، میݙی محبت ویکھݨی ہے، میݙے پیراں آلے پاسے آ۔ بی بی آہدی ہے، بند کفن دے کھول، میݙے پیراں دیاں تلیاں ݙیکھ۔ بی بی آہدی ہے، رضا، پہاڑی رستے میں ٻہہ کے ٹردی آئی ہاں۔ ہݨ تہاݙے سامݨے۔